مان هڪڙو ويڊيو ڏٺم فيس بڪ تي، چار نوجوانن ايڪس لاء وڏي گاڏي تن، ان گاڏيء ۾ وڏو آواز ڏئي گانو هلائي نچندا ٿا وڃن، جهومندا ٿا وڃن، ڊانس ڪندا ٿا وڃن ۽ جو رب جي ذات کي ڪاوڙ ٿي اچي. اچانڪ ڊينور جي هٿئون اسٽيرنگ ڇڏائجي ويو، گاڏي ڪنٽرول مون نڪري وئي، لم کائيندي وئي، ڪلٽيون ڏيندي وئي. فيس بڪ تي هنن لائيو ويڊيو هلايو، رڙيون ٿا ڪن، دانهون ٿا ڪن، چيخان ٿا ڪن. الله جي ذات جو قسم آ او ڪنڀر وارؤ، اهي رڙيون، اهي دانهون، اهي چيخان اڄ به منهنجي دماغ ۾ گونجن ٿيون. مان جڏهن اهو پهرين رات ويڊيو ڏٺو ته سڄي رات ننڊ نه آئي. هفتي تائين اهو حادثو منهنجي دماغ کان نه پيو لهي. ايڏو ته خطرناڪ حادثو ٿي ويو جو آخر اهو فيس بڪ تي لائيو ويڊيو هلي ٿو. اڌ ڪلاڪ تائين اهي رڙيون ڪندا رهيا، چيخان ڪندا رهيا، دانهون ڪندا رهيا، گانا مٽبا سٽبا ٿا رهن، مٿئون گانا ٿا هلن، آخر تڙپي تڙپي مري ٿا وڃن، سڀن جو آواز بند ٿو ٿي وڃي، گانو مٿئون پيو انهن جي هلي ٿو. ڇا بچو؟ الله جو واسطو اٿو گاڏين ۾ گانا نه هلائيندا ڪيو. چڱا ڀلا اسان جا دوست پرين پيارا گاڏين ۾ گانا ٿا هلائين. سائين مڙئي وندر ٿا ڪيون، ٽيم پاس ٿا ڪيون. گانو ٻڌندي ٻڌندي موت اچي ويو ته ڇا بچو. شڪارپور جي ڪوچ نڪتي آ ڪراچيء مان. ڪراچي شهر ڪراس ڪري آئي، 58 ماڻهو ويٺا آهن. ائين جو ڊيور کان گاڏي نڪتي ڪنٽرول کان ته ٽينڪر ۾ اچي لڳي، ٽينڪر پيٽرول وارو هو. يڪدم باهه لڳي وئي. پيٽرول جي باهه دير ئي نه ٿي ورائي وئي سڄي ڪوچ کي. 58 ماڻهو ٽي ويء ۾ نظر وجهيون ويٺا ها. وي سي آر پيا ڏسن، ڊرامو پيا ڏسن، فلم پيا ڏسن. باهه جو لڳي ته هن ٽي ويء ڏسندي، هن فلم ڏسندي، هن وي سي آر ڏسندي ڏسندي 58 ماڻهن کي گهڙيء ۾ موت ماري ڪوئلا ڪري ڇڏيو.